Bravo. ملتي كرد رافع زند بالا زند آبادر ولا شهيدا كردستان الرأي اوینا مش ولات که دیر هات یه دایه اه قصدا کردستان کری هلو مولو مشوت هلو اسنامون هلو اسناموشتر از نمینشتر اوینو از نمینشتر اوینو حالا اوینه واسنزا شینا تبکه دوی روانی نزا شینا تینه لا بکه دوی نزا شینا کیمیه بکه دوی نزا شینا بربرا و طیارا سر حوال هر گریت تدوی او قدیه قدیه مولو برشاوتی دیه. Ez bêjim hînemî ser çehva hatîn İnşallah Xwedê evîn bike şehîdî dawît Kurdistanê daş. Her çar parçên Kurdistanê Xwedê evîn bike şehîdî dawî. Xwedê ala ve şere serî zorigin me hemiya bide paş. Xwedê ve dijmine bişkêne. Xwedê dijminê miletê Kurd bişkêne. Xwedê xwîna evîna nehel ade. Xwedê xwîna mardîna nehel ade. Xwedê xwîna dehmamê pismamên evînê nehel ade. Ev cenaze şest ayla evîn daya ev ne cenaze ekiyat malbat da ev ne şehidi ekiya ev ne xamo ekiya ev ne oşit ekiya ma dahoti heş baçe vi ma zonavi evîn evîn badili ma vat çi دگاز چه بیجم هوا ده کیف هوای ته دلی هوا هرنگ به بس اوین خما خوش همی خما ماستر دانی سدلی ما از بتینی سلیمانی ملتی هاتی وف اوین رح وزر از سپاسیاند کم اخیر هاتن آواند کم سر سر ما هاتین سر چهوی ما هاتین این همی خیلی سلامت هاتین. شهید.